الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاݙا بھرا عبدالستار زائر۔ میں سرائیکی ریاست چینل دے اتے ہک پیغام ݙیساں۔ سئیں شاہد خان حمایتی سئیں، جیڑھے جو بانی ہن سرائیکی ریاست چینل دے۔ دوستو، اساں سرائیکی مزدور لوگ، اساں اپݨے گھر ٻیٹھوں۔ میں سفید پوش بندہ، تازی روزی والا بندہ، میکوں چوتھا ݙیہاڑا میں گھر ٻیٹھاں۔ میں تمام اپݨے پیارے بھراویں کوں آکھساں، کیونکہ اساں وسیب دے لوگ پاکستان نال محبت کریندوں، پاکستانیاں نال محبت کریندوں۔ اے وبا کرونا وائرس دی جیڑھی آئی ہے دوستو، اپݨے چھوٹے چھوٹے ٻالیں کوں گھر ٻلہو، آپ ہی گھر ٻہو۔ اساݙے وسیب دے ٻال چھٹی دی وجہ توں ٻاہر ودن تے کھیݙدے ودن، ہنیں کوں احتیاط کرو۔ ایں آپاں ہی ایندے نال جنگ لڑݨا ہے کرونا وائرس نال۔ دوستو، اللہ دی رحمت تھیسے، صدقہ سوہݨے محمد آل محمد دا، کرم تھیسے، پنجتن پاک دا صدقہ، صحابہ کرام دا صدقہ، اہل بیت دا صدقہ، کرم تھیسے۔ میں عبدالستار زائر، تہاݙا بھرا مزدور، میں تقریباً سارے بھراویں کوں اے پیغام ݙیساں جو اپݨے ٻالیں کوں گھر ٻلہو، آپ ہی گھر ٻہو۔ تے کرونا وائرس کنوں آپاں کوں اللہ سئیں نجات ݙیوے۔ تے میں دعا کریساں جو جیڑھے بھرا کوں اے تکلیف ہے، اساݙا مسلمان بھرا یا دنیا دے جیڑھے کونے تے رہندے، کوئی مذہب نال تعلق ہے اوندا، اللہ تبارک و تعالیٰ کوں شفا ݙیوے کرونا وائرس توں، اللہ سئیں کوں نجات ݙیوے، صحت کاملہ عطا فرماوے۔ تے اساں تمام مسلمانیں کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ آخر اچ میں کلام پیش کریساں۔ دوستو، جو تیݙا کرم جو سئیں ہے ہر ہک تے، تیݙے کرم دے نال چہیندے پیوں۔ منہ پھٹ ویندے، اساں مٹ ویندے، تیݙے کرم دے صدقے جیندے پیوں۔ تیݙا صدقہ سئیں خیرات ملی، بس کمدے پیوں، بس پیندے پیوں۔ تیݙے ذکر دا صدقہ ہے زائر، سئیں تیݙے ہوں سنڄݨیندے پیوں۔ جو ہک ٻیا ݙوہڑا، اے پوری دنیا ہک لپیٹ اچ ہے اے کرونا وائرس دی۔ میں التجا کریساں جو ساݙا ٻݙدا ہویا ملک بچا، تیکوں شان قرآن دا واسطہ ہے، تیکوں واسطہ پنجتن پاک دا ہے، ہر صاحب ایمان دا واسطہ ہے، تیکوں نوری ناری کل خلقت، سب جمل جہان دا واسطہ ہے، جتھوں زائر کل کائنات بݨی، تیکوں ہوں ذیشان دا واسطہ ہے۔ میݙے دوستو، گھر ٻہو، بس استغفار پڑھو، جتنا تھی سڳے اللہ کنوں معافی منگو۔ سرکار دا صدقہ اساں کوں ایں موذی بیماری توں اللہ سئیں نجات ݙیوے۔ میں تہاݙا بھرا مزدور شاعر عبدالستار زائر، نواں کوٹ۔